تو برادران عزیز کافی ٹائم ہو چکا ہے، ایک بات سے سب متعجب ہیں، آج ایک بات سے سب متعجب ہیں، وہ یہ کہ کوئی بھی آدمی باہر نہیں گیا ہے، مجمع کھچا کھچ بھرا ہوا ہے، سب بیٹھے ہوئے ہیں، کچھ لوگوں کو جلدی ہو رہی ہے، بس کچھ لوگ ہیں جو مجھے پیچھے سے کہہ رہے ہیں یار ہم کو جانا ہے، لیکن اکثر لوگوں کو میں دیکھتا ہوں، یہ ثبوت ہے ولایت علی کا، حب علی کا، نہیں تو ہم لوگوں کو پہلے خوف تھا لوگ جائیں گے، لیکن ایسا لگ رہا ہے کہ ہم اس مجلس کو شاید اس محفل کو 6 بجے تک کھینچے، تو نہیں اتنا نہیں کھینچیں گے، لیکن میں اس کے بعد قصیدے کے لیے دعوت سخن دیتا ہوں محمد حسن ناصری کو، اب آپ ان کا استقبال، نعرے حیدری، یاری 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 مدد، یاری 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 مدد، یاری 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 مدد، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اذن معاف صدر مجلس انجمان جمعیت علماء اسلامیہ شاہ کرگل شیخ نذیر مہدی محمدی صاحب اور میں کرام سادات اعظم مجلس یوسف خان سرما سن سے ینتانسا خدمہ اللہ علم وارد، بسم اللہ الرحمن الرحیم، یری خدا سی یار گانا یا میرا یا مصطفیٰ نا فونو بیاز، یا مصطفیٰ نا یا امیر المومنی، یا امیر المومنی، بیوں کسل پیغمبر سے در خدائے حکم کا اسکوانا، زسرنجے بل اسکوانا، یا امیر المومنی، یا امیر المومنی، نملاز گور جوز خقل ای آر شکایا ماز کے زرے سکایا کا بیانوس کیا نا، سکایا کا بیانوس کیا نا، یا امیر المومنین، یا امیر المومنین، نم کھورے پون بے کچوک سے گو کلے سا بیانوی سایاری آستانا گوانا، سایاری آستانا گوانا، یا امیر المومنین، یا امیر المومنین، نم جربالا میں ایسا دی دعا پو انیاری رتمو چاند خام چیشی دیانا، رتمو چاند خام چیشی دیانا، یا امیر المومنی، یا امیر المومنی، شیس پیمیو سو چک پتھ سے ان یارا خالق زیرے سملا نور سے یار خدا نا، سملا نور سے یار خدا نا، یا امیر المومنی، یا امیر المومنی، اجمعین صلوات
احسن طیب اللہ، یہ تھے شاعر اہل بیت محمد حسن ناصری۔ لیکن برادران، میں ایک شاعر کی تجلیل کرنا چاہتا ہوں یہاں سے، جس نے کرگل کے حالات کو مد نظر رکھ کر کچھ ٹائم پہلے شعر بیان کیا ہے، کرگل کے حالات کو شعر کے قالب میں ڈالا ہے۔ میں اس کے الفاظ میں یہیں سے تجلیل کرتا ہوں۔ وہ تقریباً شاید ہمارے علاقے دراز کے ہیں، ساگر نام کے۔ اس نے کرگل کے حالات کو ایک شعر کے قالب میں ڈالا ہے، میں یہاں سے تجلیل کرتا ہوں۔ اس کے ساتھ میں جناب نیاب علی کو دعوت سخن دیتا ہوں کلام کے لیے، وہ تشریف لائیں۔ آپ ان کا استقبال، نعرے حیدری، یاری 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 مدد، ہاتھوں کو بلند کریں، ہاتھوں کو نیچے نہ رکھیں، یا نعرے حیدری، یاری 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 مدد، نعرے حیدری، یاری مدد، یاری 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 مدد۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وبہی نستعین۔ مامیک بیور مجوب پا مولا شاہ نے انوپ کو فرانچک حچی کی انتے خدمت لا، پہلا ربائی فرانچک یہ انتے خدمت لا فروچک پور پی فرلوکس بیت یوت خان پو نانا کھاما خورنگ برل بسترید نسترید، یوت خان پو نانا کھاما خورنگ برل بسترید نسترید، یوت خان پنانا کھاما خورنگ برل بسترید نسترید، عشق انو علی رگو نستروخ پو یل بسترید نسترید، یوت خان پو یوت خان پنانا کھاما خورنگ برل بسترید نسترید، عشق انو علی رگو نستروخ پو یل بسترید نسترید، لن لوکس پو یری سون سے نانایاب یول یولیانگ، رن لوکس پو یری سون سے نانایاب یول یولیانگ، کشکول کھورے لاکھ پہ انو گرنگ چل بسترید نسترید، کشکول کھورے لاکھ پہ انو گرنگ چل بسترید نسترید۔ دیر گیا من قبط فرانچی کھچی کہ مولا ایشان انو بریسی کون سے انشاءاللہ مولا اس قبول بک ینتے سنگ یمبو یمبوز برخچا انشاءاللہ۔ نا علی زرن دکھ تک یا علی زرن دکھ تک، نا علی زرن دکھ تک یا علی زرن دکھ تک، نا علی زرن دکھ تک یا علی زرن دکھ تک، حیدری زرن دکھ تک یا علی زرن دکھ تک، نا علی زرن دکھ تک یا علی زرن دکھ تک۔ مرحبا جوں پھد بس کھا، مرحبا جوں پھد بس کن تھونچی گی کسروخ پھنکھا، مرحبا جوں پھد بس کن تھونچی گی کسروخ پھنکھن، بغل گل می گل بیز گو زوی کر باد پھوتے پھنکھن، خیبری زرن دگ تک یا علی زرن دگ، نا علی زرن دگ تک یا علی زرن دگ تک۔ می چھوڑے نا دشمن دا، می چھوڑے نا دشمن در لیچ گی کرمک پوچھر، می چھوڑے نا دشمن در لیچ گی کرمک پوچھر، ترایونیانو بدرید شمک پوچھنچی گی کاہیر، حاشمی زرن دگ تک یا علی زرن دگ تک، نا علی زرن دگ تک یا علی زرن دگ تک۔ چھوسی می نستروغ تنکھا، چھوسی می نستروغ تنکھن، برانس گا تیر مغیان چونکن، چھوسی می نستروغ تنکھن، برانس گا تیر مغیان چونکن، ہجرتی ہجرتی چانیا پونے زمز ملکن یت تنکن، حاشمی زرن دگ تک نا علی زرن دگ تک یا علی زرن دگ تک، نا علی زرن دگ تک۔
छुल जा गया ननू फिंखा छुल जा गया ननू फिंखन मैं किलियां खाली श्रृंखा छुल जा गया ननू फिंखन मैं किलियां खाली श्रृंखन गाना ब्यून न मुरसल्ला दुख पर खाना बिंखन या अली जरन दुख तुक ना अली जरन दुख तुक ना अली जरन दुख तुक या अली जरन दुख तुक जिंजिनी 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 सफरिन सोसे जिंजिनी सगा फिन सोंग सूला ठिप सुलांगिन सोंग जिंजिनी सगा फिन सोंग सूला ठुब सुलांगिन सोंग बब से आया ये बल्लख या रसूल इरगोस किन सोंग ना वली जरें दुग तुक या अली जरें दुग तुक ना अली जरें दुग तुक या अली जरें दुग तुक सांसे ब्रांपो जू इल्तिमा से दुआ बिदात यूं ला फोख ना फो बिदात यूं ला फोख ना फो नम पुसे का लोग ना लो बिदात यूं ला फोख ना फो नम पुसे का लोग ना लो स्तोत कबे ना ली ना याब हक पुखों से दुल्ला चौक शायरी जरें दुग तुक या अली जरें दुग तुक ना अली जरें दुग तुक या अली जरें दुग ना अली जरें दुग तुक या अली जरें दुग तुक है दरी जरें दुग तुक या अली जरें दुग तुक ना अली जरें दुग तुक या अली जरें दुग तुक अस्सलाम वालेकुम शायद आप में से कुछ लोग मेरे ऊपर गुस्सा कर रहे होंगे क्यों नहीं ख़त्म हो रहा है नहीं यहाँ पे इस लिस्ट इतनी लंबी है कि इसके बाद में आखुन इलियास जैदी साहब अगर तशरीफ़ फरमा है अगर नहीं है तो आखुन अब्बास ट्रेस्पून ना रे है दारी ना रे है दारी खुदा रसूल संगर गए अली लसूर गसना खुदा रसूल संगर गए अली लसूर गसना बुलुख न है के मत तर गए अली लसूर गसना भुगख न दुम बस फर गए अली लसूर गसना भुगख न दुम बस फर गए अली लसूर गसना खुदा लर गए नर मौला अली स्तगवे काजगूस बेहश ललते नदी दुनिया दिखा न जफ ग्वार गो सफर पुआरश सफर गए अली लसूर गसना सफर पुआरश सफर गए अली लसूर गसना अलीर गलूक पुखुरे सु अली लरगस नारे खुदा रन दे सु अली सी तंग कचस नारे अलीर गलूक पुखुरे सु अली लरगस नारे खुदा रन दे सु अली सी तंग कचस नारे मैं दो पुमें दो छर गए अली लसूर गसना
Medo po mendo ge tsar gwe Ila surga Magran pa kho muluk shahar anu ton mizgo hedar Triso samet pa behesht anu ton mizgo hedar Sirat zambal khar gwe رات زنبل خر گوی یا سرگ سنا نبی سرتا ماشی حکم کا قدیر نو چو سے نارش اولا چگ سکھا قدیر نو خدای برن چوسیس کر گوی سورگس نا خدای برن چوسیس کر گوی علیل سورگس نا خدای شاز دیولیم گوی علم گی پنان دیلی نبی نال نبی تھوم مگی پنا دیلی تسین خیر بشر گوی علیل سورگس نا خدا رسول سنگر گوی علیل سورگس نا اللهم صل على محمد احسن طیب اللہ آخری مقرر ہے میں نے بتایا نہیں آپ لوگوں کو آخری مقرر ہے غافل غیر کرانا چاہتا تھا میں اچانک ہو گیا آپ لوگوں کو ہم کو کیا کرنا ہے اب ایک نتیجہ دینا ہے ابھی قوت بہت ہے علی کی محبت کا تاثیر آپ لوگوں کے رگوں کے اندر میں جانتا ہوں آپ بیٹھے ہیں مٹھی کو من کرنا ہے دونوں ہاتھ کو بلند کر کے ہمارا جو نعرہ تھا عشق کا اسے بتانا ہے میں صدارتی تقریر کے لیے اور دعائے خیر کے لیے ماں دعائے خیر کے لیے ذی الاحترام صدر محترم حجت الاسلام والمسلمین شیخ ناظر مہدی محمدی صدر جمعیت العلماء اثنا عشری کو دعوت سخن دیتا ہوں دعوت بیان دیتا ہوں کہ وہ مائک پہ آ کر اپنے خطاب سے مومنین کے دلوں کو منور کرے نعرہ حیدری یاری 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 مدد نعرہ حیدری یاری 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 مدد نعرہ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم وبه نستعین انہ خیر ناصر ومعین رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہ قولی الحمدللہ رب العالمین والصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین محمد وآلہ الطیبین الطاہرین ولعنۃ الدائمۃ علی اعدائہم اجمعین من یومنا ھذا الی لقاء یوم الدین اما بعد قال مولانا الامام الباقر علیہ الصلاۃ والسلام کانت فی علی سنۃ الف نبی صدق مولانا الامام الباقر علیہ السلام
چقدونو درینگی دی پر برکت پر عظمت جشن مولود کعبہ مولا الموحدین امیر المؤمنین یعصوب الدین امام المتقین قائد غر المحجلین امیر المؤمنین علی ابن ابی طالب علیہ الصلاۃ والسلام فیق پہ ولادت با سعادت دی موقع کا چقدون امام زمان فیق پہ محضریں و دونا علماء کرام سادات عظام مؤمنین خطے لداخی مسلمان مؤمن کلا و تمام عالم اسلام لا تبریک و تہنیت رزبت انشاءاللہ یتیدی صبح 10 بجے کا نا تحال سقپا تقریباً 5-6 گھنٹہ سوسک دی محفل پیانوک یتس علی عشق انوک اظہار محبت بسفی دیان و دکھ سے دی محفل بولا رونق تنگس اگر یتنگ یا چوکاتی کا مجلس محفل برقرار جانا یتنگ لا چھنگنس ترچا دک یتنگ لا علی فیق پہ محبت یا نکتے حساب سننگ کن مرور سونس دک سوا گڑی بچا یوت سوا یان چی بچا یوت سوا یان دین بچا یوت بود ننگ علی فیق پہ محبت یا نک مجلس پو میں انو دکھ سے میں نے چھارے میں نے چھامے زیر بھی سمبے ان دکھ سے میتا انشاءاللہ دی اجر و ثواب پونگا تاں اللہ حسکے مولاس شہزدے بچہ غس مامو یتی وقت ملین ما درینگی جاگی فضیلت پہ کا صاحب جاگ پہ فضیلت یعنوک حدیث شریف چک پیغمبر خدای کنا و دونا امیر المؤمنین فیق پہ زیزی بار یعنوک کلمنگس عرض بسی اتی زحمت تمام بیت غتن گاماس درنگ امیر المؤمنین فیق پہ ولادت موقع کا مقررین کنس و قصیدہ خان کنس منقبت تنکھن شعراء کنس کت کلام کنی آنک امیر المؤمنین فیق پلا ستود کبس و حضرت فاطمہ بنت اسد امیر المؤمنین فیق پہ زیزین من دی شرافت پو دی عظمت پو خداوند عالم اس دی کائناتی بسترین کنیا نگنا صرف و صرف امیر المؤمنین ززلا دی نصیب پو گو چکس کی خانے کعبیاں نسوں سے زاد ولد با یان دنیا ایک نسل توفیق سون پھمیت و نیان سل توفیق گوچا من حضرت مریم لا خانه خدا یانوک مجوک چوس مریم مقدسه این من اما خانه خدا یانوک مجوک چوس حضرت فاطمه بنت اسد بار یانوک پیغمبر خدا فیق پس وقتی کی دنیا کنا رحلت گوانا ایک عجیب و غریب تشییع جنازے بس فاطمہ بنت اسد لا کھری اباؤ کفن لتنس فاطمہ بنت اسد جنازے کا 70 تکبیر تنس فاطمہ بنت اسد فیق پو قبر یعنی دفن باپس ایک دن لا کھرنگ قبر یعنی سون سے چوک چنگیلس فاطمی فیق پو قبر یعنی پھوی وغلا پیغمبر خدای فیق پوس قبر یعنی پھبس وقتی کی جو اصحاب کن لا پیغمبر خدای فیق پہ دی عجیب و غریب حرکات کن جناب فاطمہ بنت اسد نے نسب اللہ کی درین سق پسو نے نسب اللہ دی سخص خدمت چک دی سخص عظمت نگیم بو تشریح جنازے دران سق پسوی بس فمیت پن دیانو اصحاب کھچک لتا عجب سن عمر ابن خطاب لانسن پیغمبر خدا لترس یا رسول اللہ درین یا رس عجیب و غریب عمل کا تو بس صدر اسلامی کے نظران صحبتی سو عمل کا تو یہ رس ما بس فین جوزر بنا پیغمبر خدا فیق پس جناب فاطمہ بنت اسد قبر پلا اشارہ بس کسل بیونس ان ہاذہ المرأہ امی اللتی ولدتنی قابل غور بایت پی فکر بایت پی دانشمن کن لا علماء کن لا مفکرین کن لا سنبت آمیت پی سوال یوت
چکا سلبی وید پیغمبر خدا ہے انہا دی المرآہ دی بسترنگ پو دی آنیو امی اللتی نی دی اماؤن ولدتنی کی نا دنیا ای کا چھوسا اللہ اکبر پیغمبر خدا فقس فاطمہ بنت اسد لا کھران دنیا کاس کیسے کیوں فیت پی دے اما قرار تنس پیغمبر فیق پزیزی من تک پل چیز ارباد آمینہ جناب فاطمہ بنت اسد امیر المؤمنین فیق پی زیزین اما دیانو کا سلبیونت انہا دہ المرآہ امی اللتی ولدتنی نا دنیا کے کیوں فی اماؤن دی مقام پو دی کلام پو پیغمبر خدای فیق پس کھری ہوا و حواسی کا زیر من وما ینتق عن الہوا ان هو الا وحی یوحا خدا پیغمبر خدای فیق پس کھری ہوا و حواسی کا قرآن لگرکس خان پوزر چمین گواند دی کا پیغمبر خدا فیق پس فاطمہ بنت اسد لستت پیوت پو امیر المؤمنین فیق پو کی نفس پیغمبر انن نفس پیغمبر انن و انفسنا و انفسکم اور آنیاں کسل بھی اسے میتا کتیس کتی نفس کن کرتیوں نس نری نفس کن کرتیوں ات نری سترک پو کرتیوں ات یعنی نرنگ کرتیوں ات حقیقت یعنی یعنی نرس نرنگ کرتیوں ات نری سترک پو کرتیوں ات نری وجود پو کرتیوں نی حقیقت پو کرتیوں ات کتیس ان کتی چیوت کھان پو کرتیوں کتی پرون کتی بسترین کن کتی نفس کن کتی سترک کن سوین نکرتیوں سم نبتہل دیکھا نا تیس مباہلہ بیت آئے مباہلہ نو دی آئے شریفہ نو اشارہ بس گوانا فاطمہ بنت اسد در گل موئن دی زیزیلا امیر المؤمنین چخص مولاکن خانے خدا یانو میزبان پو خدا مہمان پو فاطمہ بنت اسد خدائی حدیو خدائی تحفو کھری مہمان پولا علی ابن ابی طالب صلوات نداشت خداوند عالمی حدیین من فاطمہ بنت اسد لا دی حدیو خداس کھری نان و دعوت بس کیوں سے کھری پامیانو شزدے بس دی الہی تحفہ فاطمہ بنت اسد اس خانے کعبیان نہ کھرے بیوں تمام مکی بچھا بستین چرما چنچے تمام گنگ مہ یکسم فاطمہ مکی خانے خدا یانو نہ بیوں میں انتظار یانو لس گوانا مومنین کن دے مولا پہ جشن ولادت متس جشن ولادت بسے دیا نک جم سوسین دے مولا پہ شان نک نس کلمہ چک پیغمبر خدا فیق پہ روایت چک یتی خدمت لارز بیت علی نس حدیث شریف پہ یتان لا سرنامہ سخن قرار تنس کانت فی علی سنت الف نبی علیانو ہزار پیغمبری سنت پو جمع سوس ہزار پیغمبری سنت پو علیانو یت یعنی علی محور ان علی اثار ان علی خلاصہ ان انبیاء استون چگی اگر انبیاء کو نررن ررینو صفت چک سنت چگی یت پننا علیانو دے سنت گاما جمع سوس یت لذا پیغمبر خدا فیق پس ابازر اس دی روایت پو نقل بیت
قال بينما انا بين يدي رسول الله ده وقت بيانو كي نغا پیغمبر خدای فيق بيچن ليوت بين اذ قام ثم ركع وسجد شكرا لله تعالى پیغمبر خدای فيق بو ده چغلا محفل چيانو مجلس چيانو دوک سيوت پا اي درميان انو يك وقت پیغمبر خدای فيق بوس لانس قيام بس دكن ركوع بس دكن سجده بس بس فيوت بيلزلا کسل بيونس یا جندب جناب ابازر غفاری لا خطاب بس کسل بیونس یا جندب من اراد ان ينظر الى آدم فی علمه سوچ کے سمو کے آدم على نبینا و علیه و علیه السلام لا کوری علم یانک نظر بک سمتنا آدمی علم پوچیت بین و علم الادم الاسماء کلها خداوند آدم اس حضرت آدم لا تمام اسماء الحسنا کن گاما سب سپن آدمی علم پل توک سمتنا و الى نوح فی فهمه جناب نوح فی اقبے فهمنا درکنا منطق پل اگر توک سمتنا و ابراہیم فی خلته ابراہیم خلت پل توک سمتنا رک و الى موسی فی مناجات ہی حضرت موسی فی اقب مناجات کن لاگر توک سمت نرے و عیسی فی سیاحت ہی عیسی فی اقب سیاحت انک اگر توک سمت نہ و ایوب فی صبر ہی ببلائی ہی جناب ایوب کا تھن فیت پی دے بلا کنی کا صبر پلا اگر صبر ایوب لس توک سمت نہ فلینظر الی الرجل المقبل دینی چھن لیوت کھن نی دن لیوت کھن دی شخص پولا نظر بس اللذی سویندو اللذی ہوا الشمس والقمر الساری والکوکب الدری دو نمائن دو زدئن دو سکرمئن اشجع الناس قلبا سنی لحاظ انتنا لیگنا شجاع ترین میو روی زمین کا و اسخاهم کفن سخاوت انستنا لیکن سخاوت من فعلا مبغزیه لعنت الله تعالی علی مبغز کنی کا علی ننسب اللہ بغض و عداوت جکھن کنی کا خدای لعنت دک پسوں علی معیار علی میزان حس کے قیامت جغلا علی نفچرجین غتن علی عبادت کن نغتی عبادت کن تجین علی نغتی عبادت کن سمسک زمن دوگل تجین علی محبت پو نغتان سمسک زمزم چھن دوگل تجین علی معرفت چی سرسگیدنا علی شعنیانوک علی اولاد شعنیانوک سوچگس گستاخی بچمن اگر معرفت چی سرسگیدنا سوچگس علی نہ نسب اللہ علی اولاد کن نہ نسب اللہ علی چخشس کن نہ نسب اللہ اگر گستاخی بت نرک واقعا حقیقتا تسن کل علی معرفت مت پا این علی معرفت مت پا جامعہ یوں سے رب رب ماموز ارچین اے نہ دو قیاس بچین معصوم نہ غیر معصوم قیاس بچین جون گاما علی محبت پو کمزور سو فیوت بھی وجہ سکے یا محبت چکسنی یا نجوب فیوت بھی وجہ سکے گوانا پیغمبر خدا فیق پس کا سال بمت فعلا مبغزه لعنت اللہ تعالی علی نہ نسب اللہ بغض و عداوت جکھن کنی کا خدای لعنت دک پسوں قال راوی زرت فلتفت الناس لینظر من هو المقبل تمام میون گاما ملتفت سوں توجہ پو گاما پیغمبر خدا فیق پہ اشارے طرف لا وَإِذَا بِعَلِي ابن ابی طالب دو اخلا پیغمبر فیق پہ اشارہ علی ابن ابی طالب طرف لے سکو گوانا دی مولا پہ چام سے گا تیس توت کھا بسے گا تالا چھانچا میں انشاءاللہ یا مختصر مولائی فیق پہ شعن انو بس فیت پی دستوت کھو
دی مجلس پو لزینہ تان فیوت پینگتی دی فرالوکس پو بلاخص دی جوانان کنیس یق سم جین علی فیق پی محبت یعنی دی مجلس پو لزینہ تان سے یا تان جمان سرما سنسے تمام گنگ ملا دی جوان کن لا مہربانی تشویق بوس اگر دی جوان کن نیم بو یا تنگا جوان چک سیون سے دیا نو خدمت بک سمن نرک خدمت بوس یا تنگ لما بوس زیر سوسان دست چمن اما منظم طریقے کا کون یوں مت سخلا ٹائم ٹائمی کا منظم طریقے کا یوں چا منظم طریقے کا چھا جا یا یاران یخشیوں لوگ یخشیمیوں دو سخمین اچھی دی تنظیم پوس دی جوان کنی مہدی فیق پہ امام مہدی فیق پہ منگ تخص کا کھوس انصار المہدی جوانان انصار المہدی کتس دی تنظیم پہ منگ تخصیت دیانوک امام زمان فیق پہ خدمت با دی چھوس پلا خدمت با سو یوں میں شوق یتنا ذوق یتنا دیانوک مانع منمت سویوں سے بنا بوس اما دیانوک باضابطہ قاعدہ ندرسے اصول ندرسے یوں چا باضابطہ خون امبو ہمکاری بسے باہر انسام سے زینت تنگت مجلس یا ان نظام سے زینت تنگت و دی زینت تنگ مت پی دی وسائل کن شزد بخن کن مثل غتی حیدر صاحب ٹسپون ٹم بسنا کوئی فقبوس گا محفل چنگتا ارگوسنا دی زینت تنگ مت پی دی وسائل کن پردون بینر کن گنگ مکھوس گتا للہ خدا تھت پی فلا شزد بات کھوئے منگ نسنگ سگس دعا بندکشک متنا دی وسائل کن کرایہ تنگما لے گی انتان لا بخستون بخن کن لختخت با چام سے حزینہ چھاتر بو لیکن حسین نہ اہل بیت نہ امیر المؤمنین نہ پیغمبری محبت یعنی دیون گاما کھوس للہ خدا تھت پی فی لدی مجالس کنی انو تنگن یود انشاءاللہ کھولا سنگ طول عمر شزدے بسے مزید خدمت بائی پی توفیق شزدے بشک دیانو نا مؤمن چگس دی جوان کن لا حدیعہ کلے دو 5,000 روپیہ کھونا دی محفل کن سجائی بس فی دیون یعنی خدمت بس فیوت پی کھری طرف نہ ہدیے کھونگا کلندک مس لیاقت علیہ دکا التماس بیت کی دیوں سے دکا نیرس لنچا مہربانی گوان مومنین کو مانگو یتی وقت دن ممت فقط مسئلہ چی مطلب چی یتی خدمت لعرض بیت کی گزشتہ جمعہ انوک مسلح امام خمینی انوک کوئی چیئرمین پس حضرت عباس نہ زینب نہ حضرت علی اکبر نہ نسب اللہ گستاخی بس دو لنگس دکھ نہ مذمت بت کہ یرس حضرت عباس نہ رہبر کبیر انقلاب امام خمینی چک مبوس سوخس مبوس کھو زرندک وا نچس آیت اللہ العظما خمینی نہ خامنئی استود کھبان کن تنگا دخست کنتس بچنا حضرت عباس لبان ہنتا دوخس پمندوک حضرت عباس ہم معصوم من حضرت علی اکبر ہم معصوم من حضرت زینب ہم معصوم من کربلا معصوم چک میں نمت پن حسین میں نے معصوم مت پن اے گاما کنتس حرم چوس زریش چوس ہا محفل بیت مجلس بیت سوت کھا بیت دون لا سوت کھا بچان چھا مندوک ناچس آت اللہ خمینی نا آت اللہ خامنئی سوت کھا بان ہنتا اس نیگا دوخس دو کنتس نیگ پیانوک مرازون مرس پو ناچس نیگے میں جناب مرس پو یریس نیگے حضرت عباس فا فیق پہ باریاں نتا معصومی کنا سند یوت معصومی کنا زیارت یوں سیوت حضرت زینب باریاں نک معصومی کنا استود کھا بوس زیرے حضرت زینب فیق پہ باریاں نتا خود بول توس زینب فیق پہ و دیون نہ مغیر معصوم دی زوات مقدس کن تالی تلو معصومن ہا معصوم اما تالی تلو معصوم ہمیشہ معصوم نہ یمبو دکھ سے زندگی بخان دیونس حضرت علی اکبر فا باریاں نو خود امام حسین فیق بوس وقت کی میدان انگوے وقت چکا سل بونس خدا یانگا سیری در ناز دی اشقیا کو نی باریاں نو اشبہ الناس خلقا و خلقا و منطقا برسولک مزس پینا سوس تعریف بس دو معصوم اس کربلا معصوم چک میں نے میت جسم کربلا معصوم سم یوت پن حضرت امام زین العابدین فیق پون یوت پن حضرت امام باقر فیق پون یوت کھنین جہالت دے حساب غالب چھانا درنگ حضرت عباس نہ حضرت زینب نہ حضرت علی اکبر کا گستاخی بالب
غسمت حسکیرس امام زمان لن گستاخی بت، حسکیرس امام حسین لن گستاخی بت، حسکی امیر المؤمنین لن گستاخی بت، شاید یران دناتی کرگل ماحول پو شیعائی ما امامی ماحول یت پنظر بمینگن مین سمیت نس، بلکی یرس جس طرح آئی شیخ محسینی فی اقبوز کازل موس ابن تیمیہ نا چوخش سون ایران دی جامعانو ابن تیمیہ چی بس پین دیو بس پین میونی عقیدہ نو سستی بس پین زیارت مبا چکس پین قبر کما چھا چکس پین حکومت استعمال بس پین دیل اس پوی ایرس آن دی جامعان بین یوت ہر روز کون انشاءاللہ یتنگ بیدار دک انشاءاللہ اہل جمعیت العلماء اس ناشریہ ہندوستان آزاد سونس پہ کنا چھ سال ارگی اپنا جمعیت العلماء بنیاد تنگ میں چھکنن 1954 انک ہندوستان 1947 یہاں آزاد چھکنن غتیدی ادارہ 1954 انک بنیاد تنگ میں چھکنن ہندوستان آزاد سونس سے چھ سال ارگی اپنا دران سقپا الحمدللہ دی خطے انک جمعیت العلماء برکتی کا دی اداروس دی خطیانو مسلمان کن مؤمن کن ایمان پر سترون سے جخصیت خدای کن رخ سلن اہل بیتی کن رخ سلن کتی تبلیغ کن ململ مل بین شک انشاءاللہ یتان جمعیت العلماء مؤمن مبلغین کن ہمیشہ ینتس سات تنگندو انشاءاللہ یتان لا دنیا و آخرت نسکو نیس غتی کے نین فی تبلیغ چی بسے قرآن نہ سنت یانو غتا نہ چھت پھیت پی مطلب چک مت با غیس جس عوام بار یانو ینتا چاں پھتے تاں چمن گوانا انشاءاللہ یتا مانو سکل بمت وقت مانو سوں سو پونے چار سوں سو انشاءاللہ خداوند تبارک و تعالی کنا اس لق پزنت اللهم صل علی محمد و آل محمد وعجل فرجهم نسألك اللهم وندعوك ونقسم عليك باسمك العظيم الأعظم العظ الأجل الأكرم يا الله.